آئس ڪريم کائڻ آيو آهيان ڇا؟ واهه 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 کائين ٿو آئس ڪريم معنيٰ. کا کا زبردست کا کا مهراڻ قلف آئس ڪريم آ. ها سائين زبردست. ان تي شبد به ته آهن نه ڪي. مهربان مهربان. مهربان مهربان صاحب ميرا مهربان مهربان صاحب ميرا مهربان. اهي شبد ٻڌائيندا آهن معنيٰ اهي گرنٿ يا. سگل ڪو ديو دان. صاحب ميرا مهربان مهربان مهربان. اهو معنيٰ شبدن تان اهو ڀڳتي جيڪا ٻڌائبي آهي اها آهي نه. پهلاج گرنٿي آهي نه. پهلاج گرنٿي آهي نه هي ته ڀڳتي ٻڌائيندو آهي. ڏاڍو مزو ايندو آهي ڀڳتي. ڀلا آئس ڪريم ڇو ٿو کائين ڀلا ڊاڪٽرن ٻڌايو اٿئي ڇا؟ ها ڊاڪٽرن چيو آهي نه گوڙ کي سالن کائڻ جي ڪري نڙي سڙي نه. مرچ کائڻ جي ڪري. ها ته مرچ کائڻ جي ڪري تو آئس ڪريم کائيندا ڪيو. اڇا مرچن کائڻ جي ڪري اگر نڙي سڙي ڳلو سڙي ته آئس ڪريم کائيندا. ها آئس ڪريم. اگر مرچن کائڻ جي ڪري ٻي ڪا شيء سڙي ته پوء قلفي جو استعمال ڪجي. قلفي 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 اهو قلفي تي هڪڙي ٽي سهڻيون عورتون هيون. اڇا. اهي پاڻ ۾ دوستي رکيو موبائل نمبرن تي. اڇا. ڪراچي ۾ اچي مليون. اڇا. ٽي سهيليون معنيٰ پاڻ. ٽي سهيليون. اڇا. پوء حال احوال ڏني هڪڙي چئي ٿي ته ڪي اسان جي ڳوٺ ۾ ندي ايڏي ٿڌ آهي ايڏي ٿڌ آهي جو واٽر سپلاء جو پاڻي جيڪو آهي نه نلڪن ۾ ايندو آهي اهو برف وانگر ٿڌو هوندو آهي. هو هو. ٻي ٿي چئي ته اها ڪهڙي سردي آهي سردي ته اسان جي ڳوٺ ۾ آهي. وري ڪيئن؟ چي اسان جي ڳوٺ ۾ جيڪو واٽر سپلاء جو پاڻي ايندو آهي ان نلڪن ۾ برف وانگر ڄمي ويندو آهي برف ٿي ويندو آهي. پوء هيٺون ميڻ بتيون ٻاري پوء پاڻي ڪڍندا آهن. پوء پاڻي استعمال ڪندا آهن. ها. ٽي چيو اها وري ڪهڙي سردي آهي؟ سردي ٿڌي اسان جي ڳوٺ ۾ آهي. اڇا. هن پڇيس ڪهڙي؟ اسان جي ڳوٺ ۾ مينهون ڳئون ٻڪريون جيڪي آهن نه ايڏي سردي آهي جو اهي کير جي بجاء ڪلفيون ڏينديون. واهه واهه وڏو ڪنو لطيفو ٻڌايو. ٻيو ٻيو. هڪڙي ڇوڪري اسڪول ۾ نئين اسڪول هڪڙي ڏينهن اسڪول ۾ نئين نه آئي ٻئي ڏينهن تي ان کان مس پڇيو ڪلهه اسڪول ۾ ڇو نه آئين؟ چيائين ڪلهه مس اسان جي گهر ۾ هڪڙو ڪمال ٿي ويو. اڇا. چيائين ڪهڙو ڪمال ٿي ويو؟ چيائين اسان جي مرغي انڊو ڏئي ڇڏيو. ته مس چيو ان ۾ ڪمال جي ڪهڙي ڳالهه آهي؟ چيائين مس تون ته ڏئي ڏيکار. وڏا مدي خارج لطيفا ٿو ٻڌائي. ٻيو هڪڙو اڳي ٻڌائي وئي جيڪو منڊڪائي هلائي پيو همراهه. ها هڪڙو همراهه. آئس ڪريم کا کا آئس ڪريم مهراڻ آئس ڪريم کا. ڏاڍي سٺي آهي زبردست. اي الا ڇا ڇا. دماغ کلندئي نه پوء لطيفا ايندئي آ. ٻيو همراهه ٻڌايو منڊڪائي وڃي پيو. هڪڙو همراهه منڊڪائي پيو وڃي ان جي پويان ٻه ڊاڪٽر هيا وڏا سرجن هڏ جوڙ وارا. آرٿوپيڊڪ سرجن. آرٿوپيڊڪ سرجن هيا. پوء هڪڙي ٻئي کي چيو. ها. چيائين هن جو گوڏو ڀڳل اٿئي. اڇا. ٻئي وري چيو نه هن جي ڪمر ڀڳل آهي. اندازو لڳائين پيا. ها اندازو لڳائين پيا. ٻنهي پاڻ ۾ هڪ هزار رپيو شرط رکي. واهه واهه. هن همراهه جي اڳيان ڦري آيا. ها. السلام عليڪم وعليڪم السلام. ادا تنهنجو گوڏو ڀڳل آهي. الله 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 چيو ڇو منهنجو گوڏو ڀڄي. وري ٻئي ڊاڪٽر هڪدم چيو ڀلا تنهنجي ڪمر ڀڳل آهي. الله الله ڪر ميان ڇو منهنجي ڪمر ڀڄي. چي باقي منڊڪا ڇو ٿو گهمين؟ چي منهنجي چوپل ڇڄي پئي آهي. اگين اگين مدي خارج لطيفو. هڪڙي مائي وئي ٻئي وٽ اڇا. گهمڻ سهيلي سهڻي ڏاڍي هوء به سهيلي به هن جي سهڻي هئي. ان وٽ جو وئي ته اداس ويٺي. اڇا. پريشان ويٺي. ڏاڍو ها ڏاڍو اداس ويٺي. اوهو. مان پنهنجي ادي اداس ڇو ويٺي آهيان؟ چي اڄ منهنجي مرغي مري وئي آهي. ڀيڻ. ڪڪڙ مري وئي آهي. ڪڪڙ مري وئي آهي. هن چيس تون ڪڪڙ جي لاء ايڏي پريشان ٿي آهين. 4 ڏينهن اڳ منهنجو ڏاڏو مري ويو آهي، مان ان جي لاء ايڏي پريشان آهيان، تون ڪڪڙ جي لاء پريشان ٿي وئي آهين. چي تنهنجو ڏاڏو انڊو ڏيندو هو ڇا؟ منهنجي ڪڪڙ روز انڊو ڏيندي هئي. وڏو ڪنو آهي سائين ماشاءالله. پاڻ لطيفو ٻڌائي پاڻ ئي کلي ته بانڊو ٺرئي. کلان ته بانڊو ٺري. ها ته کلڻ سان بانڊو ٺرندو آهي. رڳون کلنديون نه. رڳون کلنديون. ڀلا ٻڌايو توهان ٻڌايو ڀلا مرغي انڊي تي ڇو ويهندي آهي؟ مرغي انڊي تي ڇو ويهندي آهي؟ ٻيو جو مرغي ٻئي هنڌ ڪاٿي ويهي نٿي سگهي. انڊي تي ڇو ويهندي آهي تون ٻڌاء. ويهندي آهي. هڪ ڪلاس ۾ مس پڇيو حسين مس پڇيو ڇوڪريء کان. مرغي انڊي تي ڇو ويهندي آ؟ جي ان جي گهر ۾ ڪرسي جو ڪونهي ته ڇا تي ويهي؟ وڏا ڪنا لطيف وڏو بور ڪيو اٿئي ماشاءالله. هڪڙو پهلوان هو، ان جي مڇن جا وار وڏا هيا. صبح جو تيل ٻيل هڻي هوٽل تي آيو. ناشتو ڪرڻ. ناشتو ڪرڻ جو آيو ته مئنيجر چيس واهه ماشاءالله ماشاءالله صاحب پهلوان صاحب تنهنجا وار ته ڏاڍا مڇن جا وار ڏاڍا سهڻا آهن، ڏاڍا فرسٽ ڪلاس آهن، ڏاڍا وڻن ٿا، هڪ هڪ وار سوا لک روپيه جو آهي. ها مڇن جا چوڻي چيو ته ها سوا لک روپيه جو ها. ويٺو ناشتو کاڌائين، 700 روپيا بل آيو. تان اٿي بل کڻي انهيء وٽ آيو، مڇ جو اهو وار پٽي. بل ڏئي چئي ٿو 700 روپيا پنهنجو بل ڪٽ باقي پئسا مون کي ڏي. وڏو ڪنو لطيفو ٻڌايو ادا مون کي آئس ڪريم کارايو ڪا هن جي لطيفن ته مون کي هڻي تباهه ڪري ڇڏيو آهي باقاعده پاڻ ئي لطيفا ٻڌايا اٿو پاڻ ئي کلي ٿو. دل ته ڀانڊو ٽري نه. صفا نوجوت سنگهه سڌو جو پٽ لڳو پيو آهي. پري کان ڪٿ ڪٿان ڪيا کلن نيٽورڪ پڪڙيندي. اهڙو ماڻهو اهڙا ماڻهو هوندا آهن نه جيڪي مري ويندا آهن نه جڏهن پوء ماڻهو پڇندا آهن سائين ڪيئن مري ويو ادا کلندي کلندي مري ويو. ادا آئس ڪريم کڻي اچو منهنجي لاء به آئس ڪريم کائون مهراڻ قلف آئس ڪريم کائون کا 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 ته ڀانڊو ٺرئي. کاوان ٿو کاوان ٿو. کلي ٿو کلي ٿو نه معنيٰ ائين ٿو لڳي ڄڻ ڀت مان ڪو ونڊو اي سي پٽي ويو آهي. هڪڙي ڇوڪري اسڪول ۾ نئين اسڪول ۾ آئي ان کان مس پڇيو تنهنجو پيء ڇا ڪندو آهي؟ چي منهنجو پيء يو پي ايس آهي. U P S? U P S. مس حيران ٿي چي يو پي ايس ڇا آهي؟ چي عثمان پڪوڙا صاحب. وڏو بور ڪيو اٿئي عثمان پڪوڙا صاحب. بهرحال تون لڳڻو هئين اسان کي هتي مٿي ۾ ها نه. مس ڪلاس ۾ سبق ڏنو ته مصيبت ۾ هميشه انسان کي کلڻ گهرجي. ڪهڙي ڏينهن سبق ڏنائين سڀاڻي تي آئي ڪو هوم ورڪ ڏنو هئين نه ڪري آيا سڄو ڪلاس غصو اچي ويو مس کي ڏنڊو کڻي مارڻ لڳي. ماريندي ماريندي هڪڙي ڇوڪري کي ڏنڊو هنيائين. کا کا. ڏنڊو جو هنيائينس هٿ ۾ ته هوء کلڻ لڳي. ٽهڪ ڏنائين. مس کي غصو آيو. ٻيو ڏنڊو هنيائينس، ٽيون هنيائينس، چوٿون هنيائينس، اٺ ڏهه ڏنڊا هڻي ڪڍي. غصي ۾ پگهرجي ويندو آهي. هوء سڄي پگهرجي وئي، شل ٿي وئي. واهه واهه. ڪرسيء تي ويهي ان ڇوڪري کي ٿي چئي، هيڏي آ. سڏ ڪري چئيس ٿي، مان توکي هيترو ماريو آ، مان سڄي پگهرجي وئي آهيان. تون کلين ٿي پئي. يا مس تو ئي ته سبق ڏنو ته مصيبت ۾ کلڻ گهرجي. وڏا ڪن حالت ٿي ٻڌائي ٿي. ڀلا ڇٽري هنئي ٿو آئس ڪريم جي بارش کان محفوظ رهي. مهراڻ آئس ڪريم. وائي هڪڙي زال زال تي وسي پئي. هي ڇٽي کڻي وڃي پئي. سامهون هن جي ساهيڙي آئي. ان ڇٽي ۾ ٽنگ هيو ٽنگ. ڇٽي ۾ ٽنگ هو. ها ٽنگ هيو. هوء به ڇٽي هيٺ اچي بيٺي بارش وسي پئي نه. ٽنگ ڏسي پڇيس ٿي، هن ۾ ٽنگ ڇو ڪيو ٿي؟ چي ادي خبر ڪيئن پئي بارش بند ٿي وئي. اهو تباهه ڪري ڇڏي. خبر ڪيئن پوندي بارش وسي ٿي. ماشاءالله هونء توهان جو ديهانت ڪرڻ جو ڪڏهن آهي پروگرام؟ پروگرام هو جڏهن ته ڀڳوان جو حڪم جڏهن ڀڳوان جو حڪم ٿئي. اڃا ته زندگي ۾ مزو آهي. تيستائين ته کلو. کلڻ سان زندگي به وڌندي آهي. تيستائين مهراڻ ڪل پائس ڪٿي کائو. ها ته مفت جي. ٺيڪ آهي. به توهان ٿا کارايو ته کائو سائين کائو سائين کائو.